کہ شمئے اے عمر نہ انت روچگ دارگے۔ گوستگیں حالاتاں من چارگوں، بے ماسی، بے پسی، اے خرابی چیزے۔ منی ہرچکا تک پہنچ بئیگ ءَ، ما شمئے گونا ہور اوں۔ اگہ اے شومیں حادثہ درپیش مہ بوتیں، گڑا شمارا روچگ دارگ ءِ ضرورت نہ ات، جب تک کہ شما وتی پاداں بوشتے۔ اے چیزا بسمجھے۔ بس اما۔ اللہ خوش بکاں منی براتا۔ آ شتا دبئی ءَ نشتا۔ تو آئی ءَ را ایکا احساس نہیں کہ من در بدر بزگوں ایروں۔ اے گونڈے نماسگانی گونا۔ اڑے اگر منی نماسگ تو تئی بھی نماسگ۔ اے نہیں کہ یا چیز ما راہ بھی دے دا، کم سے کم منی کما حالت شر با۔ اے چیز نہیں۔ بس اللہ وتی ءَ وت خوش۔ بس اللہ آئی ءَ را ہدایت بداں اور سمجھ سوچے توفیق بداں۔ آمین۔ ابا، منی عید ءِ چوڑی، منی عید ءِ چپل، گد، ٹکلا۔ بابا جان، ما سجن چہ عید ءَ شوہاز۔ شر لگی، انشاءاللہ منی زاگ۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، حال کاں؟ مرچی تو ای گلی دپا نشتگے۔ خیر تو؟ او رمضان ماہ ہے یار۔ نشتگے کو غریبے مستحقے کہتے زکات دیں، فطرہ دیں۔ چے کارا کائیں ما دگہ زر چے دردا وراں۔ باندا میرے رہیں۔ دگہ نامے غریبانی دعا مارا جنتا وا براں۔ او گڑا تو نشتگے، وتی جنت رایا پٹ، مرا وتی دبوجی سامانا گراں کایاں۔ بلے برو، برو، برو۔ بابا، اوشت، اوشت۔ ادا بیا، ادا بیا۔ ابا، حال کاں؟ تو روگا فروٹ مروٹ دبوجی گرگے واسطہ۔ بلے تو دبوجی گرگا روگے؟ ہاں۔ منی یارا تو مستحق ہے۔ ہاں۔ دبوجی مبوجی ہے گر۔ ہاں۔ صحیح ہے نا؟ من ترا دئیگا آں، اے تئی حق آں، فطرہ آں۔ ہاں۔ ہاں، اے 500 آں، او 500۔ صبر کن، ناکو، صبر کن۔ چکایا اے 500 آں، 500۔ یار، اشی ءَ بچار۔ اے ہمے نمونہ مردم ءَ زکات فطرہ دینتے، چو دکھاوا کا۔ مسلمانی ہمشی ءَ گوشنتے، مردم دا چیر چیرکانی دا، صرف اللہ ءِ قبر پہ کپی۔ مردم ءِ قبر مہ کپی، درست دکھاوا کنگے، اشی ءَ فطرہ و نہ گوشاں من کلا۔ تئی کا مردم فطرہ دا، راستی دستاں گوں دا، چپی دستا قبر مہ کپی۔ چو شما نہ دا من کلا۔ کو 500 آں، 500۔ صحیح ہے نا؟ ہاں، شاگیر، کس گئے کہاں؟ ارے وشے برو ناکو۔ ہاں نوید، حال کاں؟ کسے ات نا؟ ہاں، کسے زکات فطرہ دا ہے نا؟ داڑے دا، انی بابا ات 500 یہ دا ما۔ ہاں۔ یا اللہ، تو وت درے بوج۔ یا اللہ، اے معصومانی سر صدقہ یا پروردگار، منی سر رحم بہ فرما۔ یا اللہ، ایشانی گود، چمپل، آ تو دیریں برے۔ پروردگار، ایشانی لاپ منی گونا درائیگا نے۔ یا اللہ، اے رمضان با برکت ماہ سر صدقہ منی واسطہ درے بوج پروردگار، درے بوج۔ یا اللہ، تئی لک لک شکر کہ چاریں نوید دیما نشتہ، بلکہ منا چیزے زکات فطرہ چیزے بداں۔ نوید جان۔ او بلے۔ اے بزگ پیداک ایں، اے بھی مستحق ایں۔ اے لوگ ءِ کشا نشتہ۔ چیا دو کسانے کسانے نماسگاں۔ چیا چیزے بدے۔ منی خیالا غلام جانا چہ کسے دگہ غریب تر نہ۔ اے کسانے کسانے دو نماسگاں۔ موشا شیا بدے انگا شرتر ایں۔ اصل مستحق ہمشی ایں۔ تو شیا بدے۔ اڑے تو شیا نہ زانے۔ شیا برات دبئی ایں، دبئی ایں۔ آ بڈے بڈے پیسہ روان داں، برے چے کنتے؟ اڑے شیا برات، شیا روپے بھی نہ داں۔ تو شیا حالا نہ زانے۔ اڑے ساجد، ترا چی خبرے، تو نہ زانے شیرا۔ ہاں غلام جان، حالاں بدے، جوڑے ڈڈے۔ شکر اللہ۔ نی تو زانے منی حالاتاں، من بھی یک مستحق آں۔ ما اشکتا تو غریب مستحقانا فطرہ و زکات دے گئے، تو اے حساب منا بھی چیزے بدے گوں، تئی باز باز مہربانی۔ برات شمے دبئی ایں، پیسہ شمے واسطہ و راہ دے گئے، شما و عیش کنگے۔ مئے دیما چکرے، ما غریب ایں، ما بزگ ایں، ما مستحق ایں۔ نا، نا، نوید جان، یکے منی اللہ گواہ ایں، منی لوگا ہمینچو نیں کہ ما دبوج بکناں۔ ہمے کڑکیں نگن او گلاسے ہابے گونا ما دبوجی کنیں۔ اڑے بابا، شمے واسطہ نیں دا، شما مستحق نہ تو، تو اے چیزا مستحق نہ۔ اڑے بابا نوید جان، چو بکا یار، منی نماسگاں کم کن، نماسگاں منی بچار یار۔ آ دبوج آور نشتگاں پریشان ایں یار۔ اڑے بابا، تو برو یار۔ اڑے نوید جان، تو غلام جان ءَ گوں چو مفت ئے یار۔ یکے خدا زان، ما زاناں۔ آ چوشیں نہ یار۔ باز مستحق ایں۔ آئی ءِ حق ایں۔ تو آئی ءَ دکا دا گلیں یار۔ نوید جان، باز افسوس ایں۔ باز، باز افسوس ایں۔ اشیں مستحق نا، اشیں بیچارے پیداگیں۔ چوشینا نہ دئیگ لوٹی۔ تو شے غلام جان، غلام جان۔ اچھا، مستحق ہمیشہ، ساجد، مستحق ہمیشہ۔ بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آبا، تو من توار کو۔ مروگے دبوجی گرگا۔ دبوجی مبوجی گر۔ بلے تو مستحق ئے۔ تو منا بگو تو زکات پترا زورے؟ آبا، آؤ۔ کئے نزیری؟ وزیرا آؤ۔ ارے، تو چشینا نہ دے۔ نہ تو پجئی کارے، نہ من پجئی کاراں۔ اڑے غلام جانا، من بھی پجا کاراں، تو بھی پجا کارے۔ تو یار بل غلام جانا را، آ قصہ ہے بل یل دے۔ ابا، اگے زکات بترے، منا دئیگی ایں، گڑا جلدی بدے تا، مرو چکا نیستا، دبوجی ہے جنا کایا یار۔ اشاں گوشاں مستحق، اشاں۔ اشاں گوشاں۔ 500 ہے، 500۔ ہاں، ہاں، ابا تو بدئی تو صحیح ابا۔ کمو صبر کن، کمو صبر کن، کمو صبر، کمو صبر کن۔ ابا ٹیم نے، بانگے ٹیم ہے تو بدئی تو دبوجی۔ کمو صبر کن، 1 منٹ صبر کن، ساعتے صبر کن تو۔ ابا دبوجی جنا بانگے ٹیم ہے۔ لالا، دبوجی ٹیم ہے۔ تو صبر کن نا یار۔ 500 ہے۔ حالا بچار یار، مردم چہ اچو پترا چین دنتے یار، چہ مردمانی۔ اویس، گندگے حالا گندگے۔ تو چون کنگے؟ ماما غلام جان نشتہ بزگے۔ ہرچی کہتے، ہرچی چو شوبازی کنگے۔ اے وہ دکھاوا ہے یار، کلی۔ ہاں۔ نی بزیرے۔ برو۔ اچھا، اے بزاں مردمان انچو کوار کن پترا داں؟ صبر، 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 صبر۔ انچو پیسہ کشگی مردمان چی۔ ہلو، لکھ روپے منی بیتا، تو چے گوشے؟ کار منی بئی نا نی؟ ہاں، کار بئی نا؟ شرے، شرے، شرے۔ آئے، ابا بچارے۔ لکھ پتی آ تو پیسہ دے تا شما۔ ہلو، ہاں۔ من بس پیداکاں، پیداکاں، پیسے کار گیا۔ بے فکر، پیداکاں۔ ہاں، نوید۔ چے گوشے تو گڑا؟ یار، ما یار دکھاوا کنگیں یار، مردمانا دئیگیں۔ ما اصل مستحق را نہ دیگیں یار۔ پچار چو ٹگیں انت مارا شیا شو یار۔ ہما غریباں لاچاراں آئینا ما نہ دئیں یار، آئینا ما رد کنیں۔ ما دکھاوا کنگ دئیگیں مردمانا یار۔ مئے چم پچا ہوں ما کوریں۔ مستحقانا ما نہ دیگیں۔ اڑے ما ترا ہمروچ گوشاں، بابا مستحق غلام جان ایں، مستحق غلام جان ایں۔ انی آپ چا لنگا مارا ٹگیں چو لنگے نیا۔ تو آئی چست کو دا، بلے غلام جان تو نہ دا۔ تو آ بزگا دکا دا۔ مکاں ای کاراں بجان، مکاں ای کاراں۔ خدا بھی ناراض بی۔ ارے ہاں، غلام جان نشتہ، آئی کرا معافی تلافی بکاں، بلکہ خدا بھی مارا چہ راضی بھی بی۔ برے۔ تو شر گوشگے۔ برے رے، برے۔ منا بخش۔ ما چمپچی کوریں۔ منا خبر نیست کہ مستحق کئے۔ ما جو استے مستحق آنا ندا۔ منا بخش، غلام جان، منا بخش۔ غلام جان، ما دکھاوا کنے دائیں مردمانا۔ انی یکے را ما دا، وترا لنگے کو، آئی ءَ منارا ٹگینت۔ بلے سزا منا انی ہمدا ہی ملتا۔ ابا غلام جان، او غلام جان، غلام جان، غلام جان۔ غلام جان، او غلام جان۔ ابا نوید، غلام جان شو، تو اشیا دکا مداتیں، اشیا چار ہبر مسنینتیں۔ بلکہ مرچی زندگ بیتگا، اشیا صدمہ نہ بوتگا۔ زندگی موت تو اللہ ءِ دست ءَ۔ اشی موت جو استے نا، تئی بڈا نی۔ تئی بڈا نوید، تئی بڈا۔ یا اللہ، منا معاف کن۔ یا اللہ، ما چونے گناہ کو۔ نوید جان، نی گریوگا کوئی فائدہ نہیں، پشتینگا کوئی فائدہ نہیں۔ نی اشی دو کسانیں نماسگاں، نی آئینا کئے سنبھالی؟ تو بگو کئے سنبھالی؟ بیٹا، اے بابا شو۔ غلام جان، مرچی گئے چے بعد اشانی سجی ذمہ داریاں من زوراں۔ اشانی ورگ، وارینگ، پچ و پوشاک، وانینگ، درو منی سرا ایں غلام جان، درو منی۔